ساعات شعات مشت أخيلو زينا وفنونا نفلم لنا زي خبركم تخطاتلتنا خمي تمسيوم لهم سولس عصر تربعة قنبز تدالوا هاقراون أو قراون زيناتات حيزلكم قريبا زلوه إفرم قدي بغندي أر استزينا خافلم بسرعة قلقلوت قدمة تمرت زحلف تمهارو أبقعات زحاشو كوينو ترغيبا أب عن سبا كنا سبورتن بهالن تمهارو بدرجة زوا أب كرن تغفيتهم هوسبيتال سنعف استمالي أقول قلوت بمهابا موحست عنا حبرت سب عبية استواصوي قبر اللهم بريزيدنت روسيا فلاديمير بوتين زمن 10 شعاتم قنبوتا بچاينا عدد كم زفتسم تقاليحهم دبوب كوريا أمو حادثة تازوبا إيسيا خط التحابابر چاينا سويعا تركن غريخن ديبلوماسيون كتباون زمدن أن مدفع كم صراحة قليسان أقول قلت قدمة تمرتي مسرز قصل درجات تمرتيهم بسرعة أقول قلت قدمة تمرت زحلف تمهارو أبقعات زحاش خوينهم كم ترخبو دما بمصنعتي ترقاقيس اللهم بزعبازي أبارن توزة تقايد اللهم وكيليرينا قداو تولدز لأخو سبسبالو شام تولد كغربلناي بسرعة أقلقلت قدمة مرتي نام بقتاز سجرو هتسانات زحاش بقعتن وطئتن كم زمزقبو بعسر تحدى قنبوت أبارنتو أبستقبرة قام مصنعتي مكتال بقعت مرتي أما بقتاتا قليتهم أبتي أقاطعمي بمسارتي أبكل تشحن عسران سلستن استقبرة مصنعتي وطئت تمهارو أب سالسين حمشاين كفلي قبو أقلقلت قدمة مرتي تخطاتي لهم زحالفو زبالت أوطئت كم زمزقبو تقليتهم أب كفلي حفشة وتمرتي دايركتر جنفر مزنان هاجرا ومرمران دكتور حليمة محمد أبزهاب التحبرتام إعلاما نايتي نحم شاي جزيو زد تخايد مصنعتي مسرح مهارن مستمهارن أب مبقى درجة بحفشة بقعة وصيت انت مهارو أبسال ساين حمشاين كفل دما بفلاي بمدهساس أم محياش بقعة تمرتن وصيت تمهارون كوسدو نزقبهم سقمتات نمن تصار مخانو أبريهام أبت مصنعتي إسران كلتن كاب زواجاش باركا زركبن بدرجة هاجر 83 نايم بقتا أبيت التمرتي كم توكلات عيسى دما جنا حيال تعري زد اليوم قدات كم زلو كنتصر كم اتخاله أبريهام اتين تمهارزتها بفتنا أبقان قعدة قصرن إنجليزن زتكور من باروز تقصت دكتور حليمة زبزح قصر تمهارون أبيت تمرتن أبقطرات مهلاو عدلات تمرتين أبرحو قطرات تباتحو كم زلو زحبر مخانو بمتكاس بقعات تمرتن وصيت تمهارون من محياش بوزحز الرفع مع مكوانتلو مسنا يزحالفو عمتات تمساسالي مصنعتي بمزمات جن أبتم بمو على هتسانات زسقرو روي لوتي كم الترخبة قليتسام حالا في جنفر تمرت زواجاش باركا ممهر محمد علي إبراهيم بوغنو تمصنعتي وصيت تمهارو كبن مبالن بقعات تمرتن ممحياشن كوساد زقباو وهد سقمتات كم زنت صره بمتكاس أب قدمة تمرتي العلات كروك قبر أزخاخيرهم أب مينستر تمرتي حالا في جنفر بروجكت ممهر مبرهتو جيلا قابر دما تي مصنعتي مس بزح بدوتاتو حجاز وصيت كم ترخبو بمتكاس مصنعتي تكبرتي أكلات بزهبوه مفتحي حسابات كسنن ناب وصيت زدهاب سقمتات كوسدن التحساسيبهم أب عن سبا بدرجة زواز تودب كنا سبورتن بهالن تمالا 13 قنبوتا بكتما كرن بوقع تقفيتهم اتي بود درات كعس أجري مربب سكيعتن أتلتيكسن كمون بهلاون سنة باباون مسنادوتات معريقو زقنقنا أما حدار زوبا عن سبا أمباسادر عبد الله موسى بزخوفتو سئلا ومرئتي فلي مزلام أبزي كساب 10 شعات قنبوز قلقنا أب تشعاتن الزوباتات كاب زركبا أستات 400 أبيات تمرت استوازو لعلي 1600 تمهارون عليتومن إساتفو اللوم حلاف جنفر تمرتي ما مركفلاي عند ميكائيل تقنى أب كنيات ناسنت يكاد مهلاو درب سنبل مخانو بمقلاط نخل مدى وربحاتاتو أب قمت بمئتاو منستر تمرت بعتب حزو وظل مدب كم زخونا أنا تيروم حلافيت أهادو بهالي سبورتن تعنان ويزرو تعقست محار بقريا
እቲ ውድድራት ካብ ቤት ትምህርቲ ጀሚሩ ናብ ንኡስ ዞባን ዝሓለፈ ምዃኑ ብምጥቃስ ዝምልከቶም ኣካላት ኣብ ምዕዋት ናይቲ መደብ እጃሞም ክዕዙ ተላብያ ሆስፒታል ሰንዓፈ ኣብ ዞባ ደቡብ ካብ ዝርከቡ ዓበይቲ ሆስፒታላት ሓደ እዩ ብዝዓጠቆ ዓቕሚ ሙያውያንን መሳርሒታትን ዝተማልአ ኣገልግሎት ብምሃብ ድማ ኣብ ምውሓዝ ጥዕና ሕብረተሰብ ዓብዪ ኣስተዋፅኦ ይገብር ኣሎ ወኪል ኤሪና መሐመድ ኣይፈራሕ ንዝለኣኾ ጸብጻብ ኣርሴማ ኣስመሮም ሆስፒታል ሰንዓፈ እኹልን ብቑዕን ዓቕሚ ሰብን መሳርሒታትን ብምዕጣቑ ዝተማልአ ኣገልግሎት እንሃበ ኣብ ምውሓዝ ጥዕና ሕብረተሰብ ዓበ ኣስተዋፅኦ ይገብር ኣሎ ሜዲካል ዳይሬክተር ናይቲ ሆስፒታል ዶክተር ኣታኽልቲ ሓጎስ ሆስፒታል ሰንዓፈ ዝህቦ ዘሎ ዝተማልአ ኣገልግሎት ውፅኢት ናይቲ ኣብ ጽላት ጥዕና ብሓፈሻ ኣብ ምምዕባል ዓቕሚ ሰብ ድማ ብፍላይ ዝግበር ዘሎ ወፍሪ ከም ዝኾነ ብምጥቃስ ኣብዚ እዋን እዚ ዘመናዊ መሳርሒታት ላቦራቶሪ ኤክስሬይ ኦልትራሳውንድ ነጸርታ ሕማም ቲብን HIV ኤድስን ከምኡውን ሕክምና ዓይንን ስንን ብምዕጣቑ ነበርቲ ብቐረባ ዝተማልአ ኣገልግሎት ይረኽቡ ከም ዘለዉ ኣረዲዮም ዶክተር ኣታኽልቲ ኣስዒቡ መጥባሕቲ ዘድልየን ነብሰ ጾራት ብኣጋን ብቐረባን ረድኤት ክረኽባ ብምኽኣለን ከጋጥም ዝኽእል ጥዕናዊ ሓልክታት ከም እተቐንጠጠ ኣብርሂዮም ናብ ኣስመራ ናብ ኣዳይ ዝወሰድ ነበረ ቅምሶታት ኣብዚ ሆስፒታል ዝስራሕ ኣሎ በብግዚኡ ከም ተቐዲመ ዝበልኩ እቲ ዓጢቆ ዘሎ ንብረት በብግዚኡ እንዳደንፍዐ ስለ ዝመፀ ኣብዚ ሆስፒታል ከም ዝስራሕ ክኸውን ኣሎ ማለት በብግዚኡ ጅን ኤክስፐርት ኣለና ኣብ ዝሓለፈ 2 ዓመታት ተይዝና ዓጢቕና ያለና ጃ ኣምስትዮም ናይ ሽኮርያ ጸገማት ዘለዎም ኣብ ምክትታል ዝሕግዝ ናይ 3 ወርሒ ጥቕሉል ዘርኤካ ሄሞግሎቢን A1C ክርኣቲኒን ከዓ ናይ ኮላሊት ደረጃ ከመይ ኣሎ ንምርኣይ ዝሕግዝ መሳርሒ ካብ ዝሓለፈ ሰሙናት ተይዝና ዓጢቕና ያለና ማለት ስለዚ በብግዚኡ እቲ ሰርቪስ ኣብቲ ብቕዓት ንብሎት ኳሊቲ ሰርቪስ ንብሎ እንዳሓን ዝኾነ ኣገልግሎት ይህበሎ ኢልና ንሓስብ ሓንቲ ደ ሕርሲ ፈቲና እጉት ሕርሲ እንተደኣ ኮይኑ ወይ ካልእ ምኽንያት እንተልዩ ግድን መጥባሕቲ ክግበረሎ እንተደኣ ተባሂሉ ካብዚ ሆስፒታል ይላእኻ ነይረን ማለት እዩ ካብ 2019 ነትሒዙ ግን ካብ ጥሪ 2019 እቲ ሆስፒታል በቲ ዘሎ ዓቕሚ እቲ ናይ መጥባሕቲ ኣገልግሎት ይህበሎ ማለት እዩ ጎኒ እቲ ዝወሃብ ኣገልግሎት ንቕሓት ሕብረተሰብ ኣብ ተመሓላለፍትን ዘይተመሓላለፍትን ሕማማት ከምኡውን ሳዕቤናት ጎዳእቲ ልምድታት ንምብራኽ ጎስጓሳት ከም ዝካየድ ብምሕባር ከም ውፅኢቱ ተጠቃምነት ኣብ ትካላት ጥዕና እናዓበየ ይመጽእ ከም ዘሎ ብተወሳኺ ኣረድዮም ኣመሓዳሪ ሆስፒታል ሰንዓፈ ኣቶ ሃይለ ሚካኤል ሓጎስ ብወገኑ ዝወሃብ ዘሎ ዝተማልአ ኣገልግሎት ነቲ ኣብ ሆስፒታላት ዓዲ ቀይሕ ደቀ ምሓርን ኣስመራን ዝነበረ ጸቕጢ ከብ ዘፋኾሶ ገሊጹም 5 ሙሉእ ዶክተር ኣለውና እቶም ካልኦት ከይን እናቱ ዓይነት ሙያ ዘለዎም ሰውሚያ ሰባት ኣባላት ኣለውና ማለት እዩ እኹል ዝኾነ ንዋት መሳርሕን ዓጢቑ ዝኸይድ ዘሎ ሆስፒታል እዩ ኩሉ ነገሩ ማለት ናይ መጥባሕቱ ናይ ኤክስሬው ናይ ላቦራቶሪው ናይ ዓይኒ መሳርሒታት ንኩሉ ዓይነት ዕጥቂ ሙሉእ ዝኾነ ዕጥቂ ዘሎ ሆስፒታል እዩ 3 ኦፒዲ ናይ ውሽጣዊ ሕማማት ክኸውን ከሎ ሓደ ናይ ስነ ኦፒዲ ኣለና ናይ ዘይተመሓላለፍቲ ሕማማት ናይ ኤንሲዲ ከዓ ኣለና ከምኡ እውን ናይ ዓይኒ ኦፒዲ ዘሎ እዚ ጥርናፍ ጥርኒፍ ዝኸይድ ዝተፈላለዩ ነገራት እውን ኣብ ውሽጢ ይግበር ናይ መጥባሕቲ ይካየድ ከምኡውን ኣደቂሱ ዝሕክም ሆስፒታል እዩ ሰሞያ ጥዕናን ካልኦት ሰራሕተኛታትን ንዝህብዎ ዘለዎ ኣገልግሎት ብምምስጋን ድማ ዝረኣዩ ንኣሽቱ ሕፅረታት ንምምላእን ንምምሕያሽን ብዕቱብ ይስራሕ ከም ዘሎ ኣነፂሮም ሆስፒታል ሰንዓፈ 5 ዶክተራት ዝርከብዎም 7 ሰሞያ ጥዕና ኣለውዎ ሎሚ 14 ግንቦት ረፋዳ በስመራ ከባቢ ዕዳጋ እኽሊ ኣብ ትካል መጥሓኒ እኽሊ ዘጋጠመ ሓደጋ ባርዕ ሓዊ ብምትሕባር ኣሃዱ መጥፋእቲ ሓዊ ህዝብን ካልኦት ኣካላትን ኣብ ትሕቲ ቁፅፅር ኣትዮም በቲ ሓደጋ ብሂወት ሰብ ዝወረደ ጉድኣት እኳ እንተዘይልቦ ኣብ ንብረት ግና ከቢድ ዕንወት ከም ዝወረደ ሓላፊ ጨንፈር ሕግን ስርዓትን ዞባ ማእከል ኮሎኔል ተስፋ ሚካኤል ተስፋጽዮን ሓቢሮም በቲ ባርዕ ሓንቲ ጀነሬተርን 3 ዓበይቲ ጣሓንቲ እኽልን ክቃጸላን ከለዋ ኣብ ህንፃ ናይቲ ትካል እውን ዕንወት ወሪድሎም ኣብ ካልኣይ መደበር ፖሊስ ሓላፊ ምክልኻል ገበና ዴንጎ መሐመድ ብወገኑ ጠንቂ ናይቲ ሓደጋ ኣብ መርመራ እኳ እንተሎ ምስ ነዳድን ኤሌክትሪክን ዝተተሓሓዘ ሸለልትነት ክኸውን ከም ዝኽእል ዝእምት ኣፈናዊ ሓበሬታ ከም ዘሎ ግን ገሊፆም
نتستقص تبارع عبكو تصر نموعال أهادو مدفع تحوي سلسة مكاين بيمبوري كم تتقمة تحيز ترخبة حبريتا أفليتهم زينا مسواتي قديم تقرالاي لتنا كولونيل أتو برهان بخرس إنا برها أتوه تمالا عسر سلسة قنبوتا مبل سوسان شمونتنا عمت عدمي بحمام تسويهم ورح حملة شعنش عتمي تنسوعن حموشتنا عمت مرت نبزباو حيلتات حرنة إرتراس تسلفة تقرالاي أتو برهان كدمنا صنت أب كفل تعليم تواقع سراويتن أهادو خبيد برتن كابترا كساب أزاز حيلي دحرنا صنت فلما أب أهادو كبيد برت كساب بدرجة أزاز برجيت كاب كلتاشين عسر تحموشتنا عمت مرت كساب علة مسواتغا أما كلاي بيت صحفة إزمة كان يزسب عن 4 تمديبو نهزبون هاجرون بتوفاين نزقلقل حربنيايم سوء ليتنا كولونيل أتو برهان بخرسين بعد حدارم أبو 4 ولوداتنيم سنسرعات قبر دما لومي 14 قنبوت فرق معالتي أما قبر حربنيا تراس مرات فتسيموم منيستر مكلخال إزمة كان يزسب عن 4 بمسواتي ليتنا كولونيل أتو برهان بخرسين ستسمع مرير حزن ناقلسة نسدرا بيتو مكالستون مسارحتون صنعاتي منهم كبراتن كبروانن زسعب زيناتات هاجرات وصايون مكتتالكم دقيمة بخبر عدمكم بريزيدنت فيدريشن روسيا فلاديمير بوتين زمت 16 قنبوت أب حزباويت ريبابليك تشاينا مبصح بمفصام نس بريزيدنت شي جي بينغ كالوت لعلو سمز تهاجرن كم زراقب تقاليحهم أفنيا منستر قديات وصاي تشاينا لهم 14 قنبوت أبزهابو مجلسي بريزيدنت بوتين نحمشاي إبرين فيدريشن روسيا خمرح دحري ممراتو ناي فلماناي وصاي عدتو بتشاينا مجمارو نتي معبيلو زولو خلتا زمدناتا زقول لح مخوانا حابيروم كم أكل تعدد كلتياتهم مرحتي سوفيت حبرت أبشحين شعات 249 عمت مرت نهزبات ريبابليك تشاينا أفلوت أوناي ذهبتا مبل 75 عمت زخري كتسنبلو مخانم كاتا أفنيا وسيخو قليسهم بريزيدنت بوتين أبلكاتيت كلتشن عسران كلتنا بيجين مس بريزيدنت شي جي بينغن أبزقبور ركب هاجراتهم نتزم دنن ناب قرب ألبو كلت أو شركنت كعبيهم السممعن زذكريهم أمونغو خلتياتن هاجرات معويل وزلو خلتا أو زمدنان شركنتن ن أمريكان مشاركتان أشغال خوين خمزلوز توصل صبصبات أنصارو شرحتات كايدام كل عمت تتاوك جبران كم صنحا يحبروم مدل دال زمدنا روسيان تشاينان كتصالنت بوزح قطباو علماو سرعاتا بمرققاص أبوركتو يقبر كم زلغا تنتنت هلو كونتات يقلصوم دبوب كوريا أموحات تازوا إسيا تتحبابر هزبوات ريبابليك تشاينا تصويعا زقلت زلو منسترات قديات وصاخلتياتن هاجرات تمال 13 قنبوت أب كتما بيجينغ أب زكاد وركبيهم ستتانا يتزوبا بمتحبار أبال هاجرات راي كمزر رقاقز زحبره منستر قديات وصاي تشاينا وانجيو دبوب كوريا بتو قداي تراخت تصويع اللهم دسي تايوان زي تنتسل أكالو أولاو قزا تشاينا مخانا زنتصر وانجيو دبوب كوريا نبوليس حانتي تشاينا خطخبر أب تركبات تحساسيبهم تشاينا تركبن هاجرات إسيا دبوب كوريا نمتتتاو أمريكا بتزوبا تطوح بايتا بمفتارا يوغسان كلتياتهم لعلو سمزي أب قداي قلولاو حوس دسيت كوريان ممعبال كلتاو قطباو زمدناتاتون زتيوم توركن غريخن فللياتن بمصباب دبلوماسيون قطباو زمدنان مدنفاع كم صرحا قليسان بريزيدنت طيب إردوغانن قدامي منستر كيرياكوس ميتسو تاكسين تمالا 13 قنبوت أب كتما أنكارا تركيا بزكاد وركب كلتاوي فللين ممعبال زمدناتات كعقتو خمزي قبار الديوم كلتياتهم مراح تزحلف عمتها بقريخاب زكاد وتماسة الركب أما معبال نقد ساعات تمرتي تكنولوجين توريزمن سممعات كم زخطهم الزكر كوينو نتكباريو 5 صرحو أبزي ناي حجي ركبهم قليس أمالهم أبزي وانزي أستات 5 بليون دولار نزول عمتاوي نقداوي من لوات أبزي متسا 5 عمتات بعصفين معبايو كم سعرونا فليتهم بريزيدنت طيب إردوغانن قدامي منستر كيرياكوسن أب قداي وشمت كازاهم تزراربون تقليس اللهم أبالات نيتو زخونا تركن غريخن بقداي عدنا مبرغو مأكلاي بحري قوبروسن كالو قداياتن فلليات كم زلون زفلت يوم
ክልቲኣተን ሃገራት ኣብ ዝሓለፈ 10 ዓመታት ብውሕዱ 5 ግዜን ውግእ ናብ ዝዕድም ምትፍናን በፂሕን ምንባረን ጸብጸባት የረድኦም መንግስቲ ቻይና ብጸጥታዊ ምኽንያት ኣብ ክፍለ ሃገር ፕላቲዩ ዝኣወጆ ሰዓታት እቶን ዘይተወሰነ ግዜ ኣናዊሕዎም እቲ መንግስቲ ነዚ ስጉምቲ ዝወሰደ ኣብታ ክፍለ ሃገር ዝካየድ ቀቢላዊ ግጭትን መጥቃዕትታትን ብሰፍሐ መልክዑ ከም ዝቐጽለ ብምሕባር እዩ በቲ ተሪኦ ብዝሓለፈ 3 ዋርሕ ልዕሊ 100 ሰባት ከም ዝሞቱን ከቢድ ንዋታዊ ዕንወት ከም ዝወረደን ዝገልጹ ሰመት ጸጥታ ናይጀርያ እቲ ተኣውጂ ዘሎ ሰዓታት እቶ ነቲ ኩነታት ንምህዳእ እወታዊ ተራ ከም ዝህልዎ ሓቢሮም ኣብ መወዳእታ ዓመት 2023 ኣብ ክፍለ ሃገር ፕላቲዩ ብዝተፈጸመ ግጭትን መጥቃዕትታትን ኣማይ ሰባት ከም ተቐትሉ ጸብጸባት የረድኦም ኣብ ክፍለ ሃገር ፕላቲዩ ጥራይ ዘይኮነ ኣብ ካልኦት ከባቢታት ናይጀርያ እውን ተመሳሳሊ ክስተታት ከም ዘሎ ይግለጽ ወተሃደራዊ ዓቕማ ንምድንፋዕ እትሰርሕ ዘላ ኢራን ብውሽጣዊ ዓቕማ ዘማዕበለቶ ሓድሽ ኣጽዋር ንምርኢት ኣቕሪባ ኣብዚ ናይ ዝሓለፈ ሳልስቲ ምርኢት ዝተራቐቐ ጸረ ባለስቲካዊ ሚሳይል ከምኡውን ጸረ መጥቃዕቲ ኣየር ሚሳይል ከም ዘቐረበ ተሓቢሮም እቲ ጸረ ባለስቲካዊ ሚሳይል ክሳብ 200 ኪሎ ሜትር ኣብ ዘሎ ርሕቐት ንዝርከብ ኣጽዋር ናይ ምፍሻል ዓቕሚ ከም ዘለዎ ሚኒስትሪ ምክልኻል ኢራን ኣፍሊጡሎም ኢራን ነዚ ሓድሽ ኣጽዋር እዚ ኣብ ቀረባ እዋን ናብ መሳርዕ ምክልኻላ ክጽምብሮ ምዃና ኣፍሊጣላ እቲ ሃገር ኣብ ዝሓለፈ ወርሒ ለካቲት እውን ተመሳሳሊ ምርኢት ኣጽዋር ኣካይዳ መንባራ ጸብጸባት የረድኦም ኣብ ዞባ ማእከላይ ምብራቕ ተፈጢሩ ዘሎ ጸጥታውን ወተሃደራውን ቅልውላው ኢራን ወተሃደራዊ ዓቕማ ከተተርንዕ ይደፋፍኣ ከም ዘሎ ክትሕብር ጸኒሓ እያ ግዝኣት ፈረንሳ ኣብ ዝኾነት ደሴት ኒው ካሌዶንያ ዝተላዓለ ህዝባዊ ተቃውሞ ናብ ናዕቢ ከም ዝዓረገ ተቃሊሑ እቲ ኣብ ደቡባዊ ሰላማዊ ውቅያኖስ ኣብ ትርከብ ደሴት ዝተላዓለ ተቃውሞታት ላዕለዋይ ኮሚሽን ምርጫ ፈረንሳ ብሕገ መንግስቲ እታ ርእሰ መምሕዳር ለውጢ ክግበር ድሕሪ ዘቕረቦ እማመ እዩ ኣብታ ደሴት ኣብ ዝካየድ ምርጫ ድምፆም ናይ ዝህቡ ፈረንሳውያን ቁፅሪ ከዓቢዩ ላዕለዋይ ኮሚሽን ምርጫ ፈረንሳ እማመ ኣቕሪቡ ዘሎም ስጉምቲ ንመሰላት ደቀባት እታ ደሴት ዝጎሶ ከም ዝኾነ ዝገልጹ ሰልፈኛታት ንምብታኖም ዝተዋፈሩ ኣሃዱታት ጸጥታ ከም ተጋጭውን ዓሰርተታት ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተውን ተሓቢሮም ደቀባት ግዝኣት ፈረንሳ ዝኾና ደሴታት ንመሰሎምን ማዕርነቶምን ዝገብርዎ ቃልሲ ሓይሊ እናደለበ ይመጽእ ከም ዘሎ ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ይሕብሩ ኣብ ምዕራባዊ ካናዳ ዝተኸስተ ባርዕ መሮር ብብርቱዕ ንፋስ ተደፊኡ ህዝቢ ናብ ዝነብረሉ ከባቢታት ብምልሓሙ ንዋታውን ኣከባቢያውን ክሳራ ብምውራድ ኣሽሓት ከም ዘመዛበለ ተገሊጹ ትዛጊት ልዕሊ 10,000 ሄክታር ዝሃሞኸ ባርዕ መሮር ዝፈጠሮ ዒግታ ትኪ ኣብ 5 ዞባታት ካናዳን ሰሜናዊ ኣሜሪካን ብከላ ከም ዘስዓበ ተሓቢሮም ነቲ ባርዕ ኣብ ትሕቲ ቁፅፅር ንምውዓሉ ብመጥፋእቲ ሓዊ ሄሊኮፕተራትን ነፈርትን ዝተደገፈ ስርሒት ይካየድ ኣሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ከተማ ሜክሲኮ ሲቲ ኣብ ትርከቦ ሰፊሕ ክፋል ሜክሲኮ ተኸሲቱ ብዘሎ ፀፍዒ ሙቐት ንማሕበረ ቁጠባዊ ንጥፈታት ናይቲ ሃገር በኣሉታ ከም ዝፀልዎ ተሓቢሮም بمسرت ጸብጻባት ኣብታ ሃገር ካብ 40 ክሳብ 50 ዲግሪ ሴንቲግሬድ ሙቐት ብምዝጋቡ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ሰሜናዊ ሸነኽ ናይቲ ሃገር እቲ ኩነታት ብዝፈጠሮ ስግኣት ኣብያተ ትምህርቲ ስራሕን ከወንዝፋ ተገዲደንን እዚ ብርቱዕ ሙቐት እዚ ዝዓብለሎ ኩነታት ኣየር ኣብታ ሃገር ተኸሲቱ ምስ ዘሎ ብርቱዕ ደርቅን ንሱ ዘስዓቦ ዋሕዲ ቀረብ ማይን ተደሚሩ ማሕበረ ቁጠባዊ ጸቕጢ ፈጢሩ ከም ዘለኻ ጸብጻባት ይረድኡ كبراتن كبرانن نساعت استدالو زيناو مسنادونا نمزامو كندي نطفتاتو خدغملكم بسرعه اغلغلت قدمه تمرت زحلفو تمهارو ابقع زحش خوينهم ترقيبهم اب عن سباقنا سبورتن بحالن تمهارو بدرجه زبا افكرن تقفيتهم هوسبيتال سنعفس استمالي أقول بلوت بمهابة بموحسة عنا حبرت سب عبية استواصي يقبر اللهم بريزيدنت روسيا فلاديمير بوتين زمت 10 شوعة قنبوتا بشاينا عدد كم زفتن تقاليعهم
ደቡብ ኮርያ ሙሓፀታ ዞባ ኤስያ ክትተሓባበር ቻይና ፀዊዓ ቱርክን ግሪክን ዲፕሎማሲያውን ቁጠባውን ዝምድናን ንምድንፋዕ ከም ዝሰርሓ ገሊፅካ كبراتن كبرانن لهم سولس 14 جنبوس ساعة 9 مشت دحر قطري استدالوا زيناو مسنادو أبي تزازملو وغني